حاجه ايش سويتي؟ لا عاد انت بتعلى انسحب كذا ارجع استاذ اكرم. السلام عليكم ورحمه الله وبركاته. السلام اصحابتي انا ماكس شفتي واو واو كلك عنا كلك عز دوانا نقولني يس كسو دور انت مخالك لا تو اسم as you can see ام عوان كروس سكس ارك مو خالك انا وحوايه هرت مو خالك انا وحويا انت ادي شيكين waxa jirta moqta ana ina u shaqay jiray tani 3 sano marka maleeshi juku imaana 3 sano tani u shaqay jiray soo marka waxa jirta maqaad u dhigan meesha ka shaqayn jiray taaso macna ana marka jax iyo ugu taa wax sadex amal iyo sii jiray soo marka maqaad taas aad iyo aad mar walba ugu shaqeeya mar walba haaskii ugu shaqeeya soo maanta waxa ku ansatay ina geey maqaad taas macna meeshaas عمره بأنه أوقف فعالي وقطر واي سام واي بلايد كاسك حتى كتير تماشى هذا هو حتى كور هالمرة عند ماش كاي سو خال سحوا ماش عند هالمرة كاي سو خال سو ما أنتوا حكوا أنسر إنه ماش تكنو أنا جي إيدينك سو ما دام ماش هتجين حتى حكوا أنسر إنه مخال كاي إيدين اللي بدأ يقول يا ليس جو أن جو داشا سحبوا بدن ماش كلها هجرتو سو أصحابنا إنه يا إنه يسألك تون إنك المو ليس جو تاريخ الصورة أنا قاعد واحد كتبنا قرمة نو تنبس بس قرمة قاعد واحد أنا واحد كتبنا نو تنبس أربعة كنهات yes سي سك سك صاحب كيف صفيرة كم جدين صاحب كيف أرجع بس ده أكرم how are you good say my friend something hi No, I miss you. You miss me? Yeah, I miss you. Me too. Long time, huh? Vlog, huh? Yes. Vlog. Long time, huh? Long time. Lama, huh? Lama, saya Nordin punya fans. Yeah. Bukan, you Lama punya friend. Lama Bukan punya baru friend, Nordin punya fans. Yeah, no, baru punya, huh? Bukan baru punya, Lama punya. Thank you, I miss you. I need to. Yeah, I want to eat. Okay. Let's go. Fadin, watana, Allah ku'uni jirni. Jadin. جدا سعدا عم وحنا وانا ما هم خايدا سوق انا تشيكن كان جيران كسا تشيكن كان عن جيران وا دماد غيرت غره سو اركوسا صافك وين هذه استاك هذا حقتك اوكي تشوف dahsan kor wey cunu jiray ilaahay inda maalmin wa kana waxaan cunusa ana u soo doox kana ana cunu ina dahsan kor xashkan kana cunu jiray dan gacan le wax ku cunay ina awaa wa barkeese ka anta ha aan tikin kaas ma cunusa ma qarar ka yisu daawo dareen qarar ka yisu daawo qarar ka kaca ay cunay miyana waa cunu yaa bismillaah Akram, yes. My friend, long time. Hi. So Hi. Thank you for your... So, you know me, right? Yes. How long I was eating here? Very, very long ago. Long time ago. Old friend. Yeah, old friend. I remember I was eating here 3 years, you know? Yes. 2017, 18, 19, 20. No, 17, 18, 19. Yeah. I didn't finish 19. Hi, dear subscriber. Oh, you were already. Yes. Thank you so much. Thank you. Bye-bye. Masha Allah, tabarakallah. Ugu dambeyn waxa soo baxay maqaayadan. Waxa hadda cunaynaan macal cabitaan ku jira maqaayad mudkhana. $2 iyo bar oo tabar ringgit ah. Maqaayada kala daa gashidna adiga ku dhawaad waxa ka qaadana $3 ringgit. Ani macnaha discount oo waxa li sameeyo badal. Maadaama oo madam oo madaxda oo maqaayada ka ah jiray oo madaxa maqaayada kamid ahaa wallahi billahi tala hadda waxa cunaynaan bi kharo waxa tabarringid aanan sameeyay tabarringid markii cuntooyinkan la qofay cunto ku cunaya tabarringid markii loo fiirina waxa waa raqiis meesha uu badmeed waa ma sha Allah tabarakala waatay markaa weydii ana biyaab tahay la cunay tabarringid miya wallahi halahan markii maqaayada kale aad gashato ka tabarringid $10 ka badan laga qaadaa. Yeah, so maxaas ku leh cuntada sa ku leh? Ara. Haa? Haa, tiga toban karin gudano ul ardaale leh. Inta la maamahay. Ah,
حفظين حتى ولوده حتى وصول ويكرنا ها بقص مخايدة هكالي يران كانت لحنا برنجد صح؟ بقال رنجد هل هابين لو بقال كنت انتال رفض عسين كوارا ولا عمر كيس انت بس كتشود دا عيز كاي جيتا بس تسخيد انا حاجاك سخيد جيتا انا عاسد تسخيد جيتا مخايدة مخايدة انت بتعلا انا اتخذت نمال ويبو مخايدة بعد خليل وساعة وخوض وعنو وسحشال كتب عصير كتب ما شاء الله هاد وقتي كان الجوجا هذا كلاته وحاروا هل مد إنها فيديو قام وده فايدستو فيديو كوري علشان وحسمينا جالنجي سواء وحي كوسو أدو عم وحي كوسو بحكو تلمام سواء مركع بيه دادي سنة تلمام وصباح بدنا وحي ده نور دين عذاب بس تنجير ايه عطا أفرتني وحل جير وقدال جير كجير كرا ورا ستنجير عادي ما ايدكت واب كليا بنا انو والله بلا زاسة سنة ينا لواتني زيا سنة بجرتاي سيدا معنا عبا وكجير كرا أفرتني كوسنا هورت لاتني زيا سنة عمر واي إله نقارسي لا تسعال سنجير مركاين أخوه وحاق فكروا حل إنا مدى عوضان كخبط عادينا هاد أنا يوتيوبر إيه لا تسعال سنجينو سا واي صحابو أما صاحبي نيكال يا رأي أخي أنا والله بدك خارجة سعورتا إنا سنجير آه إيه مليان كوس أوف 2015 كي 2016 كي مركا مليشي إمانا بورسون كون فيل كركا حتى مليان أفرسانو مليشي إنتا جو بس كركان شاربان يقنجان يو هاد مخاتا كسو بحاي وحا عنيني وحا ساكو انان نيو لكاكو لا تني عفر سن لا تني ستح سن جرال وقدا وامين نور دين كيالا لا تني سياسن كتل مامي بس كالا سدي تاك كان دين اخي لكاكو هادي كسن سيوي كي سواكنا نكانا لا تني دور سن جرال وقدا انا مرك لا تني سياسن يوتل مامي تاوي كلاتي هورت لا تني سياسن يوتل مامي بيل واي صبت عقوفي وين عملا نخونا مكتاي من وين ضدك ساس واحترام أنا نقنا الحمد لله هذا بقفوين واحد ما شاء الله ضدك نوع احترام thank you so much لكن هذا لأن أنا إسكاس أو لا تي ساس لا أنا هذه لا ساس الجير كمال مخصن الجير كرا مثل إني حاصل هذه عركة عليك معنا وحاسك سو جريسا إن كان حوا already من أو حوا سو تنجير كورسو ما شاء الله سو جايز انت اصلا فني يا هاب انت اصلا معنا يدك شيء يا حوي اخو اي خصل سي سينو ما شاء الله ما شاء الله سي كفتنا معنا يعني لحد لايب باي ذا واي كوما سنتينا ادين لا هاي ما دام مخالك انت اصلا غيرتي ومخالك انك وكبدي اصلا غيرتي كوز اوف ما هذا علم خاص واي صوت اخوك مخالك مركو تعاون هاي وقت كبحنا جود وكبحنا داتو استعمال الانترنت وخرج كرين ويا انترنت كاس العيال اي ديبا طابش مقارنة أنا حتى حواي شف شفاك هلينا مفهمتي وكم سنتي مركا داوش مخالك عن داوتين إن شاء الله مخالك حاجة أنت كل مدونه مي أن ماي وايف عندك تجينا سداسية نبت كليو I've been waiting I've been hurting cause I've been falling I need your help